ہک اچ شریف دا سید لجپال تشریف گھن آئے۔ ہیں اچھو میاں سئیں دا پرݙاݙا۔ توجہ کرائے نوجوان، سمجھدے ٻیٹھے ہوسو۔ خواجہ صاحب نے آپ اٹھی کے پیرے والے پاسوں ونڄ ٻیٹھے تے سید کوں ٻلہائے نے سراݨے والے پاسوں۔ نواب صبح صادق دے ݙیکھ تے ملال آئے۔ ہر کہیں کوں اپݨے پیر نال محبت ہوندی ہے نا۔ کوئی پتہ کائنا کہ سید دا مقام کیا ہے، نبی دی آل دا مقام کیا ہے۔ توجہ ہے؟ گفتگو تھیندی رہ ڳئی۔ سارے لوگ ݙیکھ تے حیران تھئے ٻیٹھے کہ کیجھی شان والا جوان ہے کہ جنہاں دے اڳوں خواجہ صاحب ہتھ ٻدھی ٻیٹھے۔ نبی دی آل دا مقام ݙیکھ۔ تے مخلوق خدا ٻیٹھی، روہی دی کٹھی تھئی ٻیٹھی ہے۔ سوہݨا، قحط پیا کھڑے، بارش کائنی، جانور انج ہلاک ہن، پاݨی کولوں تنگ ہے۔ اوں علاقے پاݨی کڑوا ہے۔ دعا فرماؤ کہ اللہ بارش عطا کرے۔ خواجہ صاحب کوں عرض کھڑے کریندے۔ خواجہ صاحب نے ہتھ جوڑ کے سوال کیتا سید لجپال کوں۔ سوہݨا، دعا فرماؤ، اللہ بارش عطا کرے۔ جتھاں سید آ ونڄے، اتھاں سید دا مقام ݙیکھو۔ خواجہ صاحب دا مقام وی ݙیکھو تے سید دی شان وی ݙیکھو۔ اے درس پئے ݙیندے۔ سوہݨا، دعا فرماؤ۔ اے ساری مخلوق پریشان ہے، مال انج پریشان ہے، قحط ہے، بارش خدا ݙیوے رحمت دی۔ سید لجپال فرمایا، ایویں کرو، ہک چھڑی گھن آؤ۔ کھجی دی چھڑی۔ چھڑی آن ݙتونے۔ تھوڑی دیر توں بعد آپ نے اجازت گھدی۔ فرمائے نے، میکوں اجازت، تھوڑی دیر توں بعد میں اپݨی منزل مقصود تے پہنچ ویساں۔ ایں چھڑی کوں دھپ تے رکھاہے، فائدہ ݙیسی۔ سید لجپال چلا ڳئے تے چھڑی کوں دھپ تے رکھے نے تے بارش شروع تھی ڳئی۔ توجہ کرو۔ عقل تاں نہیں منیندی اے ڳالھ۔ عقل دے پاؤ مٹی۔ سادات دا مقام ݙیکھو۔ در حقیقت دا مقام تاں سید دا ہا، شان تاں سید دی ہے۔ ݙکھیندے ہک چھڑی وچ پئے۔ چھڑی دھپ تے رکھی نے، بارش شروع تھی ڳئی ہے۔ ہک ݙیہاڑ نہیں، ݙو ݙیہاڑ نہیں، ترے ݙیہاڑ نہیں۔ روہی دے اندر مکان ہوندن مٹی دے، توجہ کراہے۔ اتنا بارش تھئی، اتنا بارش تھئی، اتنا بارش تھئی، مکان ڈھاہݨ پئے ڳئے۔ ساری مخلوق بھنی خواجہ صاحب دے بوہے تے۔ فرمائے نے، ہوں سید لجپال دی بارگاہ وچ ونڄو، جے تئیں او نہ آسی بارش رک ویسی۔ اور حدیث پاک وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ صحابہ عرض کیتی، حضور قحط ہے، خشک سالی ہے، جمعۃ المبارک دا ݙینہہ ہا، دعا فرماؤ، اللہ رحمت دی بارش عطا کرے۔ نبی پاک نے ہتھ اٹھائے، بارش شروع تھی ڳئی۔ میرے عزیز عالم دین مولانا سعید الرحمان صاحب، قبلہ استاد اعظم صاحب دے پڑھائے ہوئے الفاظ، بارش شروع تھی ڳئی، حتیٰ کہ ول آوݨ والے جمعے تک بارش رکدی کائنی۔ جیڑھے ترسدے ہن سوہݨا، ہݨ تاں ساݙے واسطے ہلاکت بݨ ڳئی ہے۔ یا رحمت ہئی، زحمت بݨدی ہے۔ مہربانی فرماؤ، بارش رکواؤ۔ نبی پاک نے ایویں آسمان دی طرف انگلی دا اشارہ کیتا۔ اللہم لا حویلنا ولا علینا۔ ایہو کجھ فرمائے نے، بادل پھٹ ڳئے، بارش رک ڳئی ہے۔ توجہ کراہے، نبی دا مقام تے نبی دی آل دی شان۔ آکھو آپ کول جیڑھے ویلے کٹھے تھی تے مخلوق ڳئی ہے نا، سوہݨا ہݨ بارش روکو، اساں رڄ ڳئے ہیں۔ فرمائے نے چھڑی کوں چا کے چھاں تے چا رکھو، بارش روک۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ عشق بازار وکاندا کائنی، بخت ݙسا تے آندا کائنی۔ سب کجھ یار نیاز وچ ملدے، فخر خدا کوں بھاندا کائنی۔ ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک، اے رب دا قرآن ہے۔ جݙاں نفس تے ظلم کر کھڑو، اللہ دا حکم ہے، میرے محبوب دی بارگاہ وچ ونڄو، سوال کرو، فاستغفروا اللہ، استغفار کرو، واستغفر لہم الرسول، میرا محبوب تہاݙی سفارش کرے، لوجدوا اللہ توابا رحیما، تاں تہاݙی توبہ قبول کریساں۔ جے میرا محبوب تہاݙی سفارش نہ کرے، ول کیڑھے پاسے منہ کریسن؟ توجہ ہے؟ ول کیڑھے پاسے منہ کریسن؟ جے نبی پاک سفارش نہ کرن۔ میں اپݨی ڳالھ کراں، باب جبریل کولوں کھڑ کے میں دعا کھڑا منگداں، روضہ رسول اللہ دو سامݨے رخ کر کے میں دعا دے ہتھ اٹھائی کھڑاں۔ ہک مطوع بھڄدا ہے، مولوی آہدے مطوع، مولوی بھڄدا ہے، میکوں آہدے کہ ایݙے منہ کیوں کیتی کھڑی، کعبۃ اللہ دو منہ کر۔ میں اونکوں ہک ڳالھ کیتی، پہلے میں خاموش رہیا، جیڑھے دوبارہ میکوں آکھے سی، میں اونکوں ایہو کجھ آکھے، میں کہ اے ݙسا، کعبۃ اللہ افضل ہے یا رسول اللہ افضل ہے؟ ول او ڳئے، ول او ٻئی ڳالھ کائنی کیتی میرے نال۔ اونکوں سمجھ آ ڳئی ہے۔ میں آکھے کعبۃ اللہ افضل ہے یا رسول اللہ افضل ہے؟ رسول اللہ دا مقام اے ہے، نبی پاک بے شک طواف کریندے کھڑن، طواف توں فارغ تھئن، نماز ظہر دا وقت ہے۔ سرکار دو عالم نے فرمایا، اے میرے پیارے غلام بلال، اڄ کعبے شریف دی چھت تے سوار تھی کے اذان سݨا۔ جیڑھے کعبے شریف دی چھت تے چڑھ ڳئن، اذان شروع کہیں نہ کیتی۔ عرض کیتی نے، حضور، کیا حکم ہے میرے واسطے؟ مشرق والے منہ کعبے دو کر کے اذان ݙیندن، مغرب والے منہ کعبے دو کر کے اذان ݙیندن، شمال جنوب والے منہ کعبے دو کر کے اذان ݙیندن۔ میں ہاں کعبے دی چھت تے، کعبہ ہے میرے قدماں دے تلے۔ میرے واسطے حکم کیا ہے کہ میں کیڑھے پاسے منہ کر کے اذان ݙیواں؟ نبی سئیں فرمایا، توں میں پاک محمد دو رخ کر کے اذان ݙے، تاکہ دنیا کوں پتہ لڳ ونڄے کعبے دا کعبہ کون۔ لکھ حج کرو کعبے دے، جے سرکار دی بارگاہ وچ حاضری نہیں تھئی، مردود۔ حج قبول ہی اوں ویلے تھیندے جیڑھے ویلے رسول اللہ دی بارگاہ وچ۔ سرکار خود فرما ݙتے، جیڑھا اے حج کیتے سی، میں پاک محمد دی بارگاہ وچ نہیں آیا، میں اللہ دے محبوب تے اوں بندے نے ظلم کیتے۔ جیڑھا اللہ دے رسول تے ظلم کرے، اوندا حج مردود ہے۔ تو ایں واسطے حج ہوندا قبول ہے جیڑھا رسول اللہ دی بارگاہ وچ حاضر تھیوے۔